ہیلو مارکا، ودے ٹیٹ ہیوے نا۔ اے تاں باسط نے وی نواں سانگ کڈھے، میری ونگ بݨ کے وݙی اݙدی ہے۔ کتھاں اݙدی ہے؟ تیری معشوق کھٹڑا چھت تے گھتی پئی ہے۔ سائلنسر غائب ہے، پسٹن ہے، پسٹن ہے، ہائی وے پہ 200 گرم یہ انجن ہے، دھوئیں میں ہائیڈرو اوپر۔ معشوق ہے نہیں یا وزیر خارجہ ہے چائنا دی؟ لاؤں گانے چ ایندی شیروانی چیک کیتی کرو۔ خدا دے بندے، جیویں نویان دا سپاہی اسمبلی چ آیا کھڑا ہووے۔ اللہ دے بندے، تساں ایندی آدھی والی سیندھ تے ݙیکھو، جیویں تھاواں دا کاروبار کریندا ہووے۔ ایں سکوٹے کوں میں ݙٹھے ڈیرے اسماعیل خان پہلی دفعہ، میں تاں آکھیا کوئی زمیناں کچھݨ آلے آئے ودن۔ اتھے ڈیرے شادی ہئی۔ انہاں دی تاں ہئی مارکا شادی، اے کیویں بس نہیں میں انہاں دی شادی توں آئی، انہاں کوں گھر والے لیٹاں ٻال کے رات کوں گھلیندن۔ ایݙو ہی چوزے کوں منہ بݨائے ݙٹھے جیویں کہیں جتی چھکی دی ہووے۔ ایݙے ٻئے کوں ݙیکھ مٹھی گھٹی کھڑا۔ خدا دا بندہ، توں شادی تے آیا کھڑیں یا نادرا دفتر یا اپݨا شناختی کارڈ چاوݨ؟ بلا مر ڳئی، ایݙو ایندا ترا ݙٹھے نا جیویں شہر دا ممبر ہووے۔ میں حیران مر ڳئی ہے کیوں منہ بݨے بڑے، ایندی کوئی بھاجی تے نہیں کھا ڳیا۔ خدا دے بندے، ایندے منہ تے ݙیکھو جیویں پوتریاں نے چھبیاں وچ نہ ہووے۔ تے مارکا، باقی اے جی چھترول اگر کہیں دی کرنی ہو تو کمنٹ کر ݙتا کرو یا میسنجر تے رابطہ کیتا کرو۔ خدا دے بندے، ایڈوانس تے بکنگ تھیندی رہندی اڄ کل ساݙی۔ تے مارکا، اے جیڑھا سنگر باسط نعیم ساݙی خدا دے بندے ڈیرے دی شان ہے پیا۔ تے باقی کہیں ایندے بارے ڳالھ کیتی، میں مچھیاں پٹ گھنے۔ میں گپ شپ کر سڳدا، میں خدا دے پرمیشن منگی ٻیٹھا میں۔ ہاں، ٹینشن نہیں، روسٹنگ، اے ہک روسٹنگ ہوندی ہے چنڳے مصالحے دار کڑاکے، اساں فیملی روسٹنگ بݨیندے تاکہ فیملی ݙیکھ سڳے۔ اس میں ویڈیو کو لائک کرو، شیئر کرو، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔